جار ءِ پد وڈھ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ دربندیں ہڑتالاں۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں ہڑتال ءِ سبب ءَ بازار، بینک ءُ بیپار بنجل بنداں۔ وڈھ ءِ جاورانی نگیگ کنگ ءِ ہلاپ ءَ ہڑتال کنگ بوگ ءَ انت۔ پی ٹی I ءِ چیئرمین 190 ملین پاؤنڈ اسکینڈل ءَ نیب ءَ پسہ جم داتگ۔ بنشون ءِ ردا جم داتگیں پسہ ءَ گوشگ بوتگ کہ پی ٹی I ءِ چیئرمین لاہور ہائی کورٹ ءَ پیشی ءِ سبب ءَ مروچی نیب ءِ دیما پیش بوت نہ کنت۔ نیب ءَ پی ٹی I ءِ چیئرمین شوکت خانم ٹرسٹ، زمان پارک ءُ پراپرٹیز ءِ ڈاکومنٹس ءَ ہوار مروچی طلب کتگ۔ ژوب ءَ سوئی ارشاں بیران بوتگیں فوجی ورنا جنازہ دیگ بوتگ ءُ جنازہ ءَ پد بیران بوتگیں کارندہانی لاش وتی بنکی ہنداں دیما دیگ بوتگ انت۔ I S P R ءِ ردا نماز جنازہ ءَ حاضر سروس ءُ ریٹائرڈ فوجی آفیسراں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 15 ماہانی تہا 4 سال ءِ تباہی ساپ کتگ ءُ ما ریاست ءِ رکھینگ ءِ واستہ سیاست قربان کتگ۔ I am F ءِ پروگرام بحال بوتگ۔ چینی صدر، سعودی ولی عہد ءُ عرب امارات ءِ صدر پاکستان معاشی جنجالانی کشگ ءِ واستہ باز کمک کتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ اگاں سیاسی استحکام بہ بیت، پاکستان 2035 ءَ 1 ٹریلین ءِ معاشی طاقتے جوڑ بیت۔ ورنا پاکستان ءِ اصل طاقت انت، یک سیاسی گل ءَ پاکستان ءِ تباہ کنگ ءِ واستہ چست ءُ ایر کنگ ءَ انت۔ ملک ءَ بشی ہورانی نوکیں ردی بندات بوتگ۔ قصور ءِ دریائے ستلج ءَ گوں ہمگرنچیں 15 میتگ آپ ءَ کپتگ انت۔ بہاولپور ءِ دمگ ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوہان انت۔ قصور ءُ اوکاڑہ ءِ بازیں دمگاں آپ انت۔ صحبت پور ءَ گرڈ اسٹیشن گوستگیں سال ءَ ہار ءَ تباہ کتگ، چریشی ءِ سبب ءَ لین بند ءُ مہلوک ترندیں گرما بے لینی ءِ سبب ءَ جنجالانی آماچ ءَ۔ ترندیں گرما بے لینی ءِ سبب ءَ سنٹی گیش بوہگ ءِ سبب ءَ مہلوک وڑ وڑیں نادراہانی آماچ ءَ۔ محکمہ کیسکو ءِ نیمگ ءَ چہ گرڈ اسٹیشن ءِ حفاظتی بند جوڑ نہ کنگ ءِ سبب ءَ گرڈ اسٹیشن ءَ ہمک سال ءِ ہار ءِ آپ تباہ کنت۔ ٹھٹہ ءِ دمگ مکلی ءِ اسمال انڈسٹریل ایریا ءِ فیکٹری ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ فیکٹریانی بیپاری مزنیں کساس ءَ اثرمند انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءُ گیس ءِ پجارینگ ءِ عمل ہم اثرمند انت، چریشی ءِ سبب ءَ پوریاگر جنجالاں گوں ڈالچار انت۔ بارکھان ءَ داں بگاؤ ءِ زمینی رابطہ گوستگیں 10 ءُ 12 سال ءَ سستگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دمگ ءَ مزنیں کساسے ءَ سبزی پیدا بیت، بلے راہ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ فصل نہادی ءَ سر بوگ ءَ نہ انت۔ زمینداراں باز تاوان بوگ ءَ انت۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ الیکشن اصلاحات ءِ سرا 99 درسد کار سرجم بوتگ، سیاسی گلانی سرا بندش ءِ معاملہ ءِ ایجنڈا کشگ بوتگ، ہما نکاتانی سرا تپاک نہ بوتگ، آہانی سرا ہم تپاک بوتگ۔ سپریم کورٹ ءِ فوجی آمید گس ءَ سویلینز ءِ ٹرائل ءِ ہلاف ءَ درخواست گوش دارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ، فریق نوٹس دیگ بوتگ انت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ شش باسکی بینچ 18 جولائی ءَ کیس ءَ گوش داریت۔ دریائے ستلج ءَ آپ ءِ یل دیگ ءَ پد درزنانی کچ ءَ میتگ ءِ آپ ءَ گپتگ انت۔ دریائے ستلج ءِ گنڈا سنگھ والے دمگاں نیامی درجہ ءِ ہار انت۔ آپ ءِ آہگ ءَ 114,260 کیوسک ءَ داں سر بوتگ۔ آیوکیں 48 کلاکانی نیام ءَ آپ ءِ گیش بوہگ ءِ گمان انت۔ اوستہ محمد ءَ گنداخہ ءِ نزیک ءَ سیم کینال ءِ شگاف ءِ سبب ءَ گنداخہ شہر ءِ بڈگ ءِ ہترہ انت۔ انتظامیہ گندگ نہ بیت، مہلوک ترس ءُ بیم ءِ آماچ انت۔ شہر ءِ زرباری نیمگ ءَ چہ آپ یکشل ءَ آہان انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءَ چہ I am F 1 ارب 20 کروڑ ڈالر ءِ اولی قسط رستگ۔ I am F عوامانی پروگرام ءِ 1 ارب 20 کروڑ ڈالر ءِ اولی قسط اسٹیٹ بینک ءَ دیم داتگ۔ I am F programme ءِ درچ ءَ پاکستان ءَ 3 ارب ڈالر رسیت۔